Hello and welcome from RFA Theatres to Know Your Exam series and another chapter that is for the Sudan exam. Hello, hi Tahajjud, how are you doing today? Fine, Mom. How are you? Thank you I'm so fine. much, thank you. Absolutely. Hi Tahajjud, are you there? Yes, here with you, Mom. Okay, perfect. Thank you very much. A very warm welcome to all the alumni out there who had been anxiously waiting for this series. So here we are today with the kickstart of the obstetrics and gynecology for all our lovely Sudanese out there. You all wanted to hear from us that how we are going to prepare you guys from obs and gyne. Let's start today. Let's make it a success. The things which are different from other obs and gyne part, especially the essay writing, the things where we need to emphasize more, we are right here to guide you and make it a success together. Over to you, Tahajjud. Let's begin. Bismillah, let us start. Yes, please. So, Bismillah ar-Rahman ar-Rahim. Now we will start this talk, and we will be like grateful for the Allah that gave us this opportunity. زي ما كلنا عارفين الواحد لما يجي يبدأ بيقول وقل ربي زدني علما. Education is the cornerstone of their freedom. In learning we find the keys to unlock our potential. لكل طريق بداية ومشوار الألف ميل بدايته بخطوة. طيب, for the one who doesn't know what is the MD Sudan, the MD is a postgraduate degree producing physician with a degree in the research as well. So for the medical doctorate of the Sudan, it's there is a research during your training plus a clinical practice itself for 4 years. So this will all under the umbrella of the Sudan Medical Council, which will give you the license to join this. So first you have to register in this SMC. زي ما كلنا عارفين الواحد بيبدأ بالpermanent أو بالتسجيل الدائم after you finish your houseman أو your internship, تخلص الامتياز directly بتمشي بتعمل exam حقك تنجح, then you will have the degree for part one, أو sorry for the permanent. Then afterly you will think which specialty I will go or etc. خلاص نحن already we are in the plan for the obstetrics and gynecology. For the one who doesn't know, عندك first part one, the entry exam. It's a local exam. Usually it's it contains the basic science until I think 2014, part one RCOG was acceptable. And if you hold that degree, then you will be exempted to do part one. لكن later on the regulation change. It's mandatory now to have the local exam for the part 1 MD Sudan. طيب ده حيكون مشروع براعه بالنسبة لمشروعنا اللي احنا هنكون شغالين فيه في الفترة الجاية اللي هو part 2 اللي هو فيه 2 parts written and OSCE. بالنسبة ل part 1 دي general just to know for the one feel curious to know about the part 1. Just you have to know, have like 1 to 2 years of clinical experience after your houseman. And the exam itself, it contains just basic science and basic obstetric knowledge. Just you, the things you already familiar with during your houseman and during the college and some extra knowledge. بالنسبة لبارت 2, عندنا دائما بيكون في first paper, second paper. الورقة الأولى اللي هي بتكون دايما obstetrics بتكون عبارة عن 3 ساعات زمان قبل الحرب, ربنا يصلح الحال ويصرف عننا البلاء. كان بتكون اليوم الأول بتكون عبارة عن pure obstetrics, اليوم الثاني بيكون pure gynecology. كل ورقة أو paper عبارة عن 3 ساعات. في ال3 ساعات دي عندك شنو؟ عندنا two main category. الكاتيجوري الأول فيه هدوء منقسم لاثنين,
عندنا single best answer. هنشوف ده بتاع عندنا ال single 40 single best answers، وعندنا ال extended matching questions EMQ عبارة عن 20 40 و20 60. عندك 60 وعندك الجزء الثاني اللي هو شنو؟ essays. دول كلهم طبعا بيوزعوهم لك and then laterally you have to manage your time yourself. But during this first paper, no one will give you first the SBA or EMQ or SA. انت هتيجي داخل تلقى الورق كله مخصوص قدام. For you can help yourself and you can manage yourself the way you will feel it safe. فلقيت طبعا هنشوف في الديتيلز عن how we will manage نبدأ أول essay ولا نبدأ أول single best answer. Single best answer عنده طريقة في القراية، عندك طريقة في الحل، الـ EMQ برضه عندنا special references، وعندك الـ essay. فأنت على حسب خطة مخك، على حسب الطريقة اللي أنت يوز إنك تقرا بيها هتيجي للامتحان. فغالبا الـ advice أول الزول بيبدأ بيشتغل الـ single best answer، بعديها الـ EMQ، وهم أصلا بيجوا في ورقة واحدة الـ single best answer و EMQ بيجوا متلصقين في نفس الورقة. وعندك تاني ورقة separate الـ essay، دي كلها في الـ3 ساعات. فعندك ساعة ونص لسؤال اللي هو ميكس بين SBA و EMQ، وعندك تاني ساعة ونص عبارة عن essays، فيهم 3 essays. خلاص ده general. طيب who is eligible to appear for part 2 MD Sudan؟ أول حاجة you have to pass your part 1 training. بعدك عندك التريننج اللي هو you have to complete 4 years of a structured training في مستشفيات qualified already referred by the Sudanese medical specialization board system itself. بعد ذاك الثيسيس you have to discuss and approve by the Sudan medical specialization board. وعندك الحاجة المهمة اللي هي اللوج بوك، it should be attested. بعد ذاك انت كده بتكون جاهز لانك تخش الامتحان. تمام. طيب نحن كده اتكلمنا عن الكونسيستنس بتاعت البارت 2 نفسه، انه عباره عن كم ورقه وكل ورقه عباره عن شو. نفس التقسيمات بتاعت الاس بي اي والاي ام كيو والاس اي نفسها احنا نلقاها في شنو؟ في الجاينيكولوجي، ما حنغير فيها حاجه. طيب بعد ذاك عندنا بارت 2 ذاته فيه الاوسكي، ده الريتن بارت. بعد ما ان شاء الله نتوفق وننجح هيجيك تاني الامتحان بتاع الاوسكي اللي هو عباره عن شنو؟ عبارة عن إنك 6 stations برضو هو 2 days. طبعا في ظروف الحرب، ونحن طبعا كنا الباتش الأخير اللي هو بعد ظروف الحرب الاكسبشنال، فاضطروا في البيبر يعني يخلوه في يوم واحد. زمان كانت يومين، هسه بقت عبارة عن يوم واحد. اشتغلت 3 ساعات أوبس، طلعنا جاب ساعة، بعد ذاك رجعنا تاني 3 ساعات جوين، بعد ذاك مشينا 1 week later النتيجة جات. تجهز نفسك حيكون ما عندك زمن كثير، نحن يعني ربنا يديهم العافية الناس القائمين على الموضوع ما قصر معانا وجهزوا لنا المصروفات كل اللوجستية اللي كانت موجودة. فالزول دايما should be prepared، ولا تقرا بمايند بتاع انك انت تقرا البيبر والاوسكي. الاوسكي عشان بعدين ما حيكون ما في زمن كثير، الزول بيجي عنده تريكس معينة وحاجات معينة لازم انه يرجع لها. فدي ليتر اون ان شاء الله نتوقع هنشوف، لكن هناخد فيو عن الموضوع. بيكون عندك 6 ستيشنز، عندك 5 اكتف ستيشن، عندك 1 بريباراتري ستيشن. ال 5 اكتف ديل يكون فيها شنو؟ فيها يا اما مع رول بلاير، يا اما فايبر ديسكشن بينك وبين الدكتور اللي هو الاكزامينر، او بيكون عندك بيشنت سيميوليشن انت بتاخد منها هيستوري، او يو هاف تو دو ان اكزامينيشن او اتسترا. البريباراتوري ستيشن بتختلف سواء هي اوبس او في الجايني، يعني في الجايني دايما بيكون هاندز اون، يعني اذا عندك انسيرشن بتاعت اي يو سي دي امبلانون، عندنا مثلا لابروسكوبي، عندنا عمليات معينه لازم نوصفها او تشرحها، او يعني بيكون في سيميوليشن فيه. بالنسبه للاوبس هو بيكون فيها سي تي جي او البارتوجرام، واحده من دول جنرال. بعد ذاك each station بيكون انت الزمن بتاعك كان 15 minutes، فساعة ونص بيكون البرنامج ده انتهى. طيب نجي للدائمة الكبيرة، يعني النقطة الرئيسية بتكون عندنا هي في شنو؟
في حاجات رئيسية قبل ما الزول يبدأ يفكر في إنه هو الامتحان الجاي ده هيخشه أو لا، لأنه طبعا ده زمن بحري. فأنت تكون جاهز and well prepared، يعني ما تجاهز بنفسك وتمشي تمتحن. نحن كانت دكتور دوريا الله يديها العافية قالت لنا كده، يعني جاهز يخش، ما جاهز there is no time for trials. طيب فنحن عندنا دايما قبل ما تبدأ أنت عشان تقول أنا هخش الامتحان ده، لازم تسأل نفسك أسئلة: when to start, how to start, what to study, و how to study. تمام، دي أسئلة مهمة شديدة الواحد لازم يسأل عن نفسه عنها. تمام، احنا يلا هسه هنسأل او نتكلم عن شنو: how to prepare for part 2 ده اللي هو ال ambition and hopes, why do students fail and how to make it in one go. يعني زي ما احنا قلنا الواحد هيجي هيكون well prepared ان شاء الله يخشها، تكون الدخلة الاولى والاخيرة وزول الباص من اول ان شاء الله، وحاجة دي دوبل as far as انه زول عملها انت بتقدر تعمل. تمام، طيب بالنسبة لنا نحن لازم نعرف احنا حاجة داخلين على شو. البارتو ده عبارة عن الكور اوستاتريكس اند جاينيكولوجي نوليدج، اللي هي موجودة شنو على شنو تكست بوك بيز. عندنا كتب كثيرة المفروض الزول خلال تريننج يكون مر عليها، في الكوريكولم، في الدو هيرس، في الاوكسفورد، في يعني المراجع طبعا ما في ليميت ليها، كل زول الكتاب اللي هو بيرتاح بيه. لكن في انت خاشي الامتحان لازم يكون شنو مرتب افكارك. فاكيد انت الليله وبكره امتحان، او انت من هنا لحد شهر قبل الامتحان ما هتكون قادر تمشي تفتح الريفرنس وتقرا منه ديفينتلي. عندك تاني حاجه لازم انت تكون ابديتد، فعندنا جايد لاينز لازم انت برضه تكون متابع الجايد لاينز دي. يعني عندنا جرين توب جايد لاينز، النايت جايد لاينز، الاشي والتوب. التوب ده يعني جورنالز لازم انت to pass through it، بقت حاجة مهمة شديدة. يعني حتى في الامتحان بتاع ال RC و GL RC بقى كلها بقت شنو التوب ده حاجة مهمة شديدة. ف يعني انت لازم يكون عندك زمنك منظم، افكارك منظمة، تعرف انت تقرا من وين. الناس دايما بتواجه المشكلة دي. يعني انت نحن كلنا طبعا عارفين انه في الاوبس عندنا الانتينيتال كير، الماتيرنال ميديسن، الفيتال ميديسن، والامرجنسي لا والليبر اند انترا بارتم، وفي حاجات تانية كده سكاتر. دي كلها اي زول عارف انه ده الهيدلاينز، لكن انت تقراها من وين؟ عندك في الجاينيكولوجي، يوري جاينيكولوجي، كونتراسبشن، منستريشن اند اتس بروبلمز، بعد ذاك الايرلي بريجنسي كومبليكيشن، عندك السب فيرتيليتي، عندك المينوبوز اند اتش ار تي، عندك السيرجري، وعندك الكانسرز اند البري كانسرس ليجنز. تمام، دي كلها الحاجات اللي كل الناس عارفينها. طيب اللي بيفرق شنو بعد ذاك؟ ليه في ناس بتنجح وناس ما بتنجح؟ عندنا اول حاجه بالنسبه للجي تي جي، يعني انا مثلا ممكن اقرا القرايه كل حاجتي دول معتمد على ذاكره صوتيه او على ذاكره، بشوف الجي تي جي ده الجي تي جي وانس وخلاص بقراه بحفظه مره واحده. لكن من هسه اليوم الامتحان بيحتاج انك تعمل لنفسك ريفريشمنت وتعمل لنفسك your own calendar كويس، your own agenda. فأول حاجة الجي تي جي مثلا، نمسك الجي تي جي ده دايرين منه شو. عندنا الجي تي جي هنجي نقراه المرة الأولى كويك سكان، تقرا المعروف منه شنو والعايز منه شنو، وتقوم تلخص منه في نوت كويس، تعمل لك your own note. في طبعا يعني شيت فلان وشيت علان وبالكمبيوتر وبالهاندز، الهاند عندنا بالسمع كله موجود، لكن دائما وابدا النوت حقك انت ما في زيها كويس. فانت وانس انك يور فيرست ريدنج عملته وعملت يور اون نوت، بعد ذاك تمشي شنو تكون انت القرايه بتاعتك موجهه. لما تقرا الجايد لاين ده تقراه وانتهيت. يعني انا قريت قريه واحده ونسيته؟ لا، لانه بيجي منه بعدين، بالذات في الاي ام كيو عندك ستيب وايز بروتوكول فور اي ام كيو. بمعنى شنو؟ بمعنى مثلا الحاجه دي بتكون قاعد مثلا فيها عندك استيرويد وعندك الانتي بايوتيك، بالنسبه للزول مثلا حصل لها عندك مثلا بريماتور رابشر اوف ميمبرين، بيجي بعد ذاك بيقول لك يلا هتديها اول انتي بايوتيك وكورتيزون، ولا مثلا هتديها المغنيزيوم سلفيت والستيرويد. زي مثلا نفس القصه في البري اكلامسيا، بان اول حاجه بيقول لك how you will manage the patient first, what is your first step for the management. فانت لازم تختار الحاجه دي بيزد على القرايه بتاعتك للجي تي جي، ما بس انك انت قريتها وكويك سكان وانتهينا. لازم انت تكون بتقرا وانت واعي انه انا الليله يعني موست بروبلي انه حيكون سؤالي في الحاجه الفلانيه انه اول.
فقريت القرية الأولى وطلعت النوت حقتك، عرفت طوال أسئلة الامتحان بالذات لما يكون في حاجة فيها ترتيب، يعني ده أول ده تاني ده تالت، دي خلاص كاشفة نفسها. بالنسبة للبرسنتج صراحة هي كويسة، ممكن أنت تقرأ لكن بس فوق ما تشغل بيها، يعني أنت لو ما حفظت البرسنتج ما حتسقط في الامتحان. أي لوز ماركس لكن ما حتسقط، يعني أكون واضحة معكم. أنا مثلا واحدة من الناس ما كنت بحفظ البرسنتج كل إلا الحياة المهمة شديد يعني، فالامتحان تيجي فيه بيرسنتج ما بقول لك ما تيجي، يا اما انت تقوم تحفظهم كلهم هتيجي منهم في النهايه 3 4 بالكثير 6 بيرسنتج، وتدخل نفسك انت في الاستريس، انا ما قريت بيرسنتج، انا ما حافظ البيرسنتج، انا ما دي مشكله. فانت تطلعهم في ورقه على جنب وتخليهم الحياه المهمه ترجع لها ليتها، فهي الليس فوكس عليها ما كل حاجه الحياه المهمة. بالنسبة للريكومنديشنز هتكون اون فينجر تيبس، دي معناه شنو فينجر تيبس؟ يعني تحفظها عن ظهر القلب، يعني دي شفتوا زي الصلاة مش فيها الفاتحة، بس دي فاتحة الكتاب. الريكومنديشن دي انت ما عندك مجال انه انت تكون ما حافظ، تقرا الجايد لاين الفلاني عملت النوت فلان تكون حافظ الريكومنديشن حقته عبارة عن، ما عندنا مجال لانه تتلخبط فيها او انك ما تقراها او تمام. بعد ذاك عندك خلصت الجايد لاين فلان، عندك يكون في السكجول بتاعك، تجي تبدا الوحده تراجع الفايل، المراجعه حقتك حتكون من النوتس، لانه انت اوريدي يو ميك يور اون نوتس، ما في داعي ترجع للجي تي جي من الاول تمام. طيب دي بالنسبه للجي تي جي عرفنا دايرين من عشرة. عندنا بعد ذاك النايس جايد لاينز، اي سطر في النايس جايد لاينز ده مهم، حاجه مهمه، كلام بين طور مهم، يعني مهم جدا وما بقدر اقول لكم استغنوا عنه. يعني عندك بعد ذاك كل النايس جايد لاينز، ما في واحد فضل على الثاني، هم اصلا ما اقدر، اي نايس جايد لاين انت مسؤول منه تمام. الاوديت والريسيرش ده زي ما قلنا لكم ده الليست امبورتنت، يعني ذاك ما بيسالونا منه يعني الا ليتر اون في الاوسكي نجي نتعرف عليه ونشوف. بعد ذاك عندك الكويشنز المهمه تيجي منه شنو الانترا بارتم البري تيرم ليبر والسب فيرتيتي، دي اهم حاجات بيجوا شنو من النايس جايد لاين. بعد ذاك نشوف التوكس، دي طبعا يعني دي هسه حاليا زي كل ترند في الموضوع، سواء في الام دي في الار سي او جي وير ايفر التوكس ده لازم بيلاقيك، فانت من الاول عشان تكون زول محترم وتكون عارف نفسك قريت شنو هتقرا من وين وهتجاوب كيف وما تكون طاش شبكه، التوكس ده انت لازم تمر على الحياه المهمه فيه اتليست اخر 3 سنين، وتشوف التوبكس ما تغطت في الجي تي جي انت هتغطيها في التوكس. طبعا الاس بي ايز كله بالذات في الفتره الاخيره عباره عن توكس، بيجي من شنو الاستراد او جي من التوكس، يعني التوكس ده انت قريته تعرف تحيل، ما قريته الموضوع ده شنو طشه بتاعت شبكه، يعني انت هتكون ما عارف نفسك وين. بعد ذاك الحياه الثانيه دي ما مات ساي، يعني ما عندنا حاجه يعني ذات اهميه غير تمام. تاني عندنا الاف اس ار اتش دي، نشوف فيها الريكومنديشنز، نشوف التيبلز، الحاجات الباقيه دي كلها الباش والسيبس والميبراسي، كلينيكال جوفرنانس ده برضه في الاوسكي هسه ما حاليا ما مية ديل، بس نشوف فيهم شنو هيكون عندنا مطالبين، بس نشوف بالسمريز بتاعتهم لو لقينا زمان. طبعا الاستراتيجي زي ما قلت لكم، الاستراتيجي دي الفتره دي التوكس تجي للترند في اي محل، في الرويال كوليدج، في الام دي، وير ايفر انت تمشي هتلقاه وراك. طيب بالنسبه للكتب، عندنا كتب كثيره والسناير كلهم الله يديهم العافيه كل يومين ثلاثه، كل ما تلقاك سينيور كل ما زول تساله بديك كتاب يديك كتاب، لكن انت الليل لو قريت الحاجات اللي احنا قلناها دي اول خلاص تاني ما بغلبك، اي سؤال انت بتحله ما عندك في مشكله. عندنا الكتب دي كلها طبعا انت كل ما قريت منها كل ما احسن، يعني بتعمل نفسك براكتس، بتعمل نفسك براكتس، ده كلهم شفت يعني أماندا سكسيدين جوبتا، كله يعني سينها، وفي حاجات كل ما تمشي بتسمع أسامي أنت ما سمعتها ذات، وال 500 questions اي ام كيو، عندك فيليبس، كلهم يعني مهمين. لكن انت لو زي ما قلنا قريت الحاجات دي من المصادر حقتها من امهات الكتب والجايد لاين، ثاني ما عندك مشكله، ما حد يجي مثلا زي ما اغلب الناس بتسمع في الغرض بتاع انه شنو تحفظ الكتاب، انت ليه تحفظ الكتاب؟ بس انت الاس بي اي ده ما هو تحفظ زي ما هو، لا ما في كلام زي ده، لانه انا ليه صراحه ما ممكن احفظ لي 10 كتب او 20 كتاب كل فيهم 300 سؤال،
يعني ممكن اخش لي امتحان وحفظته 3000 اس بي اي، لو جابونيش ما نعرفهم كويس. فانت تعرف نفسك تجري كيف، تعرف نفسك ترد زمن افكارك. اهم حاجات الناس دي يعني ما بتشتغل كويس ليه؟ في حاجه اسمها examination ستريس، دي كلنا بنباس بيها، ودي حاجه كويسه بترفع لنا الادرينالين، بتظبط لنا هرمونات الستريس، هرمونز دي مفيده ومهمه عشان انت ما تكون قاعد لا والله لسه الامتحان ده ما حدده لحد شهر 12. لحد هو الحاجه دي لازم انت عشان ذات الزول يكون كويس. فانت عايز كم عشان عايز كم؟ دي ما في زول بيجاوب لك، انت عارف نفسك انت كنت during rotation او لا مجهز اصلا النوت اللي احنا بنتكلم عنها هسه دي ولا ما مجهزه. انت زول اوير كنت فعلا مثلا ليله لقيتك الكيس الفلاني، مشيت قريت عنه، جيت في الميتنج عملت ديسكشن، او والله سمعت بكيس مشيت قريت عنه، او جيت انا مثلا بكره عندي في الليستة بارثولين سيست، مشيت اول قريت عنها، جيت ثاني يوم شفتها، خلاص انت بعد ده ممكن زول يعني داير لك شنو؟ حاجه بسيطه ما داير من الزمن شيء كثير. لكن انا لا والله زول بيضاء ولا قريت ولا شنو، كنت زول بس مكنه افتح اقفل سيزيرين طلع البيبي جايني افتح اعمل كده، ده انت داير لك زمن طويل خالص يعني هتبدا من الصفر زي ما بقول. فاول حاجه البدايه الصحيحه ومشوار الالف ميل بيبدا شنو من المايند سيت اب. فانت جهز نفسك، القرايه دي دايره الزول يكون عنده اتيتيود، يعني انت لازم تكون عارف عشان ينعكس على البيهيفير بتاعك، انا زول عندي قرايه عندي امتحان لازم اتليست بكل الاستريس اللي في حياتي بكل الكوميتمنت اللي في حياتي بكل التعب والمعاناه اللي انا فيها لازم اقرا، حتى لو ربع ساعه نص ساعه ساعه ساعتين، دي انت تكون عندك صافي زمن. طبعا بيختلف من يوم للتاني حسب ظروف كل انسان، انا ما بقدر اقول لك مثلا انت لا ما تنام الا في اليوم ساعتين او 4 ساعات، طبعا لا، انت لازم ترتاح لازم كويس لازم عندك ورد زي الورد اليومي، لازم كل يوم يكون عندك جايد لاين تراجعه وجايد لاين تبداه وحاجه تراجع منها خلاص. طيب بعد ذاك عشان انت تاخذ الاكشن وحتنتهي ان شاء الله بالنجاح. بعد ذاك الاكزامينشن استراتيجي ذاته ده احنا هنشوفه سوا، دي حاجات يعني الزول بيحتاج فيها يا قدام زي ما بيقولوا، وإن شاء الله بتسهل. يعني دي كلها حاجات نحن مرينا عليها، يعني مروا بها الناس اللي قبلنا واللي قبلنا. وأهم حاجة الزول شنو يكون الستريس ده يقدر يسيطر على نفسه، لأنه بس الستريس ده غير ما أنت بتضيعك ما بيعمل لك شيء. بس أنا أهم حاجة صراحة بنصح بها التايم مانجمنت، التايم مانجمنت ده مهم أثناء القراية أثناء الإجابة بتاع الامتحان ذاته. يعني وأنا بحل في الامتحان والله انا سرحت، يعني انا اونستلي الاوبستيتريكس بيبر دي انا كنت في الاول يعني حليت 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 سرحت مع الزمن، اللي جيت انا باقي لي اقل من ساعه ونص ما شفت في لحظات، انا ما كنت شفت الاشي ده الحاصل فيه شنو. فدي طبعا بعد ذاك انت لما تيجي جاي مهما كنت رهيب زمنك لما يتاكل، ما انا الليله الكلام ده بحتاج يعني انا اعمل ريكول واجهز وارتب صح. وبعدين في الاستم بتاع السؤال ذاته الرئيسي انت بتاخد زمن عشان تقراه عشان ما بعدين تجاوب السؤال الفرعي. فالتايم مانجمنت حاجه مهمه شديد، والفوكس ستدي، الفوكس ستدي والفوكس ستدي اوصيكم بها، لانه انا الليله ممكن اقرا الجايد لاينز دي كلها فروم اي تو زي ما انجح، ممكن انا اقرا بس حاجات معينه اللي هي فوكس ستدي ده واي ويل باس، لانه انا عارفه نفسي بعمل في شنو. تمام، يكون زول عنده تارجتد ابروتش زي ما يقولوا، يعني شنو في الصميم، يعني انا عارفه نفسي المفروض اقرا كده اقرا كده، ما في دول بيطالبك باكثر من حاجه المنطقيه. يعني انت الليله ما عشان ما تتخرج كاخصائي في حياه مهمه اتس ان اكسبتبل انت تكون ما عارفه، دي اللي بتتسال عنها، ما في دول حيمشي يسالك عن حاجات ديب في حاجات بتاعت سبيشاليتي، يعني اذا انت ما عرفتها ما عليك ملام. لكن والله انت الليله ما عرفت البي بي اتش ده هاو تو مانج، دي از فيل ميستيك او دي يعني فيلير كبير. الليلة انت مثلا توينز دي ما عارف يعني توينز هاو تو مانج از ا ليفل بتاع يعني سبيشاليست زول محترم، انت لازم تكون عارف 200 تعمل ريفيرال، 200 انت يو ويل تيك اوفر، 200 تو تيرمينيت البريجنسي، و200 تو الاو ذا بريجنسي تو كونتينيو، دي حاجات كلها مهمه. الموضوع ده ما صعب واتس دوبل. طيب نحن نجي للجزء المهم جدا اللي هو الار اف اي تيوتورز،
أنا صراحة علي يعني الفخر والشرف إنه أنا أكون part of this institute. So I am grateful to the RFA tutors team that they allow me to join the family. And here we go with the what we offer. دايما أنت عايز زول to guide you. أنا صراحة الموضوع ده بخبرة يعني ذاتية زي ما بيقولوا، الحاجة دي يعني جربتها عن نفسي. This is what I would advise from my own experience that the proper guidance is the way for the success. Usually we have the material and we have the references. All of the globe, they know from where to access the obstetrics and gynecology examination and how we will go through this. But in the RFA tutors family or in the RFA family, that usually they can help you by collecting all the material in one area. So you will access your area. It will be soft copies and you can use it. You can access it from wherever you want. If you used to study while you are sleeping through your mobile or from the laptop, from your tab, if you want to have a note from it, it will be like the whole things in one place. So this is will save your time, will save your, will يعني make your mind relax. You will not be panicked that, oh, I didn't look for that. I didn't revise that guidelines. I didn't check that guideline. All the guidelines are there and with the summaries, as well as with the recorded sessions. And the cover with the expertise or the previous the previous the experience from the others will be available from the RFA tutors will be covered during 24 hours whenever you can catch them, can catch and you can ask. You will not be in a dilemma. Every question in your mind, we will answer it, inshallah. So, عندنا المكتبة الإلكترونية، عندهم مكتبة إلكترونية فيها جي تي جي أونلاين، عندنا التوب، كل هالحاجات اللي أنت إذا ما لقيت زمن تقرأ كل هالحاجات دي هذا بالسايز بتاعت، وفي فيديوز بتاعت إذا أنت عايز تمشي فيها كويكلي. عندك الريتن سمري بتاعت الساينتفك امباكت بيبرز بتاعت الباش الانكولوجي جايد لاينز، الاهم من ده كله عندك السنجل طيب نرجع تاني معلش بس في كان يلا هنجي نقول لك زي ما قلت لك انه الحاجات دي كلها اهم حاجه في ده كله انك انت يعني هتكون شنو لما تتكيف من روحك عندك 3000 questions وبتكون موديول بيست question يعني مثلا شنو معنى شنو انا الليله قريت مثلا عندنا في الجدول قرينا مثلا early pregnancy complications قريناها مع بعض عملنا discussion في التليجرام ورجعنا في السيشن حضرته قرينا الجايد لاينز كلها اللي بتخصه بعد ذاك انت عايز شنو عايز تيجي تعمل نفسك اسسمنت هتلقى الكويشنز دي قاعده هتلقى عندك اس بي اي ده قاعد على حسب الموديول اي ام كيو اي ام كيو دي انت في النهايه اذا حليت الاس بي اي لما تجيك اي ام كيو ما عندك مشكله فانت هتلقى نفسك انت هتعمل اسسمنت لنفسك بيزد اون موديول واس واي
دي حاجة صراحة يعني هتديك ثقة في النفس ما عادية، لأنه إذا أنت من هنا طلعت وعارف الأسئلة دي كلها وراجعنا مع بعض الكتب، هنراجع برضو يعني كل فترة هنكون عندنا كتاب نمسكه مع بعض في التليجرام نخلصه هنمشي لبعدين، ده هنتفق عليه later. فنحن الحاجة دي يعني هتكون حاجة هتديك دفعة أمامية، دفعة يعني بثقة في النفس عالية جدا، يعني حاجة كده منتهى الاحترافية. طيب فتكملة ل what we offer، عندك حيكون study schedule فيه 24 by 7 study days، اللي هو study support in WhatsApp and Telegram premium groups of the course participants. عندك mock exam for personal assessment، بعد ما تعمل الموديول guided questions دي بتجي بعد ذاك للموك exams، فدي حاجة رهيبة شديدة يعني. فده بعد ذاك هنا زي عندنا ده الجدول بتاع القراية. بعد ذاك بالنسبة للأسئلة والاستفسارات في أي وقت في أي زمن يعني إحنا جاهزين نرد عليكم إن شاء الله. كانت معاكم دكتور تاجد حمدي من الباتش بتاع 44، توفيق إن شاء الله، best of luck. طبعا الدكتورة سيدرا هتكون معانا موجودة all the time، هتطلع في أي وقت عايزيننا ممكن تستشيروها، ممكن تسألوها عن الحل بتاع الأسئلة. الـ essays هيكون عندنا سيشنات إنه نجاوب شنو هنجاوب، هيكون عندنا فريم، الحاجة دي برضو عندكم لها أكسس، هيكون في المكتبة الإلكترونية بتاعة الـ RFA. فبالنسبة للإسعي ما حيكون في عندنا منه أي خوف أو مشكلة، إن شاء الله حتكون أمورها فيه ظابطة جدا. الإس بي إيه كذلك هو إم كيو إن شاء الله، وفي النهاية التوفيق بيد الله، الزول بياخذ بالأسباب، والأسباب كلها إن شاء الله حتكون متاحة وأمورها كلها متوفقة. بالتوفيق إن شاء الله، دمتم سالمين.